السلام علیکم جی دوستو، کیا حال ہے؟ خیریت؟ امید کروں سارے بھرا خیریت سے، ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو محمد اصغر یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جیڑھے نیو حضرات ہو، ساݙی چینل کوں سبسکرائب کرو، ساݙی ویڈیو کوں لائک کرو تے گھنٹی دے نشان کوں ضرور مار چھوڑیسو، کیونکہ آوݨ والی ویڈیو تہاݙے کول ایویں پہنچے جیویں واپڈا آلے بجلی چھوڑیندن۔ چھوڑے دے پئے جنگل ہن، سفید ہن۔ اس سائیڈ نال ہی جنگل ہے۔ کیونکہ سورج اُکا اس ٹائم، ٹائم کافی سارا تھی کے سورج جھکا آ ڳئے۔ جنگل تہاکوں پچھوں ہݨ نظر آندا پیا ہوسی۔ اتھاں ٻہوں وݙے وݙے جانور ہن، ایں جنگل وچ ٻہوں وݙے وݙے جانور ہن۔ جی دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی چنڳی تھیسی، ٻہوں ہی مطلب ہے شکار دے تعلق۔ ساݙے ڈویژن دے جیڑھے شکار تھیسن، انشاءاللہ اساں ویڈیو اپلوڈ کریسوں، تہاکوں شکار پورے مکمل شکار ݙکھیسوں۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر وی کر چھوڑسو تے گھنٹی دے نشان کوں ضرور مریسو۔ آوݨ والی ویڈیو تہاݙے کول ٻہوں ہی بآسانی نال پہنچسی تے کئی کئی ویور ایویں جو ساݙے ویڈیو کوں ݙیکھ کے تے بس اڳوں تے لڳے ویندے رہندن۔ یار انج نہ کیتا کرو، اساں ٻہوں ہی محنت کریندے پئے ہیں، ٻہوں ہی ٹائم ݙتی پئے ہیں تے تہاکوں پتہ ہے آپ کوں اڄ کل دے مہنگائی دے حالات ہن، خرچے ٻہوں تھیندے پئن۔ تے ساݙا نواں نواں اساں سب کوئی ایندے نال ایشو کونا، بس لوکاں کوں ݙیکھ کے اساں ایں چینل تے آ ڳئے تے ہݨ ساکوں سپورٹ کرݨ تہاݙے سنگتی نے، تہاݙے ویوراں دا حق بݨدے، ساکوں سپورٹ کریسو۔ تے ٻہوں وݙے شکار تھیسن۔ بس ہݨ مہینہ اے سردیاں دا بس ختم تھیوݨ لڳا، کیونکہ سردیاں دا مہینہ زیادہ تر اوکھا ہوندے شکاریاں واسطے۔ شکار ٻہوں ہی گھٹ تھیندن، کیونکہ کوہیڑاں تے وغیرہ وغیرہ تے۔ ٻہوں وݙے شکار تہاکوں ݙکھیسوں، سجاد خان سیہڑ دے شکار ہی ݙکھیسوں۔ زندگی باقی تاں وت ملسوں ویڈیو دے وچ، تہاکوں کتے ݙکھینے وت۔ چھوہر حال ݙے۔ خیر ہے، شکر۔ ٹھیک ہے۔ ٹھیک، توں سݨا۔ چنڳا فٹ ہے طبیعت صحت؟ شکر ہے اللہ دا۔ سݨا، اے کنگرا کتھوں چا آئیں؟ اے چا آیا سندھ چوں۔ سندھ چوں چا آئیں؟ سندھ چوں۔ ہاں سرکار۔ ہاں جی۔ محبتی مطلب پکا ہے؟ کنگرے کوں ݙک یار۔ اچھا۔ چکروں با پچھے چاوݨے پئے ڳا۔ ہاں، پراݨا شوقی ہے۔ ہاں۔ تے کتنے پیسے بھر آئے اوں ٹائم تے؟ تے بھر آئے تھے اوں ٹائم 40۔ 40,000؟ 40۔ چوکھی ݙیہاڑیں دا جس ٹائم چاتا ہاوی؟ اوں ویلے ہے 20، 25 ݙینہہ دا۔ 20، 25 ݙیہاڑیں دا۔ تے ہݨ ایندی کتنا عمر تھئی کھڑی ہے؟ ہݨ ہوسی میں 2.5 مہینے۔ 2.5 مہینے۔ کنگرا یار تیرا چنڳا ہے، تے او بھڑائی چھڑائی پائے کہیں تے؟ بھڑیا کھڑے گدڑ تے جانور تے۔ اچھا۔ ہاں۔ نپ کریندے؟ گزارا کریندا ہے۔ اچھا۔ اے ہٹا۔ تے واہ جی واہ۔ ویور تساں ݙیہدے پئے سو، اے میرا سنگتی ہے، بھرا جگر ہے، بس کنگرا رکھی پئے شوق دا۔ کنگرا شوق دا رکھی پئے تے تساں ݙسیسو کمنٹ وچ ضرور بھئی کنگرا انہاں کیویں ہے تے کیویں نہیں۔ انشاءاللہ شکار ہی ݙکھیسوں تہاکوں انہیں دے ٻہوں جلد جلد۔ کنگرا چنڳا ہے، چنڳی نسل والا، چنڳا ٻہوں وݙا کنگرا ہے۔ اچھا، اے مطلب ہے سیہڑ شیہڑ تے کوئی بھڑاوݨا پونے، لاوݨا پونے، ݙوری تے لیسیں ایکوں؟ ویسی یار، ویسی تے صحیح، کنگرا تے میکوں چنڳا ݙسدا پئے نسلی۔ کیݙے ویسی؟ ہاں، جانور تے چنڳا واندا ہوسی۔ ہاں، جانور تے چنڳا واندا۔ ہاں، تے چنڳا چنڳا نے۔ حالانکہ ایندی عمر تقریباً 2 توں 2.5 مہینے ݙسیندا کھڑے چھوہر۔ تے کنگرا ٻہوں چنڳا ہے، جݙاں تھیا سال 1.5 سال دا وت ایکوں ݙکھاسو، انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔